السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، أعزائي في الأول مرحبا بكم. بسم الله الرحمن الرحيم، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وسلم تسليما كثيرا. اليوم إن شاء الله راح ندير واحد الوصفة اللي هي وصفة صفر سكر. دونك ان كرامبل، راح نديرو كرامبل à base de poire, donc zéro sucre. Donc c'est une recette que je voulais faire spécialement pour les diabétiques, Inch'Allah Rabbi يشافيهم, et les gens qui font un régime. Pourquoi pas. Donc pour ce crumble, واش نسحقوا 3 حبات لانجاز, 3 poires, un demi jus de citron, un demi jus d'orange, 50 grammes de farine, 45 grammes donc poudre d'amande. Donc moi de préférence utiliser de la noisette, mais la noisette اللي ما عندوش la noisette يدير اللوز. انا درت اللوز بقشورو دونك رحيته. نسحقوا تانيك 35 grammes de beurre, voilà, allégé. نسحقوا 15 grammes de flocons d'avoine ونسحقوا une anis étoilée, voilà, une pincée de sel. Donc 50 غرام فرينة, 40 غرام اللوز دونك بقشورو نطحنوه نرحوه, 15 غرام فلوكون دافوان اللي هي واسمه بالعربية تلف لي سمحوا لي, فلوكون دافوان الشوفان, فوالا 3 حبات لانجاز, نص عصير تاع القارص, نص عصير تاع حبة قارص ونص عصير تاع حبة برتقالاتشينا. هنا راح نحضروا الكرامبل تاعنا, نحضروا العجينة. حطيت الفرينة والزبدة, نخدموهم بيان حتى نتحصلوا على ان سابلي, فوالا كيما نديروا البات سابلي. Donc نفتلوه مليح مليح بين يدينا. Donc on travaille bien le beurre avec la farine jusqu'à ce qu'on obtient un sablé, bon, un pâte sablé. On rajoute les amandes que j'avais moulues, donc اللوز هذاك اللي رحيت. زدت له le flocon d'avoine 15 grammes. Donc هنا نخلطو تاني مليح. Je mélange bien tous les ingrédients et je ramasse la pâte avec vraiment une petite cuillère d'eau, يعني مغرفة صغيرة تاع ما ماشي بزاف, لأنه العجينة تطم بالخف وحنا ماناش حابينها تجينا هكاك معجنة. سي ان سابلي vraiment شوية, un tout petit peu, vraiment une cuillère, une petite cuillère. J'ai utilisé de l'eau froide, donc هنا استعملوا ماء بارد. كي تطموا العجينة, une fois que la pâte est, voilà, on a bien une boule de pâte, on va l'étaler. donc هنا نحلوا العجينة تاعنا sur papier cuisson, ورق الزبدة. درت هكذا باش تسهل لي العملية تاع الفتح تاع العجينة, pour faciliter l'étalement de la pâte. Donc là j'ai réchauffé déjà le four à 210, ترموستا 7. هنا سخنت الفور تاعي من قبل على 210 درجة, يعني ترموستا 7, ونطيب البسكويت تاعي ولا الكرامبل تاعي 15 minutes. Donc la cuisson c'est 15 minutes. Là je vais préparer les pois que j'avais épluchés coupés. donc الانجاز تاعي قشرته وقطعته دي بتي دي. هنا راني دوبت 15 غرام دو بور, donc 15 غرام زبدة. donc نحط النص تاع لا poire. Là, je mets juste la moitié de la poire et l'autre moitié, on va le faire l'utiliser après pour autre chose. Toujours pour le dessert, bien sûr. Donc là, je cuis à feu vif. Donc هنايا على النار قوية, مجهدة مليح النار. ونديرو ليطوال هذيك ليطوال لانيس هذيك. نزيدو هذاك العصير تاع القارص والتشينا. Donc je rajoute le jus de citron et le jus d'orange que j'avais pressé. Donc jus d'orange et jus de citron frais, bien sûr. Je mets toujours à grand feu et je laisse cuire 5 minutes. هنا دوك نخليها دايما على نار قوية ونعسها, ما نخليهاش باش ما تحرقش, نطيبها على 5 دقائق. هنا راح نوجدو غرانيتي. الغرانيتي هدايا واش فيه برك هذاك لا موتي اللي بقات لنا تاع لانجاس,
ou شوية ما. Donc là le granité, donc je vais mixer la moitié des pois qui me restait avec un tout petit peu d'eau, à peu près une cuillère à café، ملعقة صغيرة تاع قهوة. هاي لك هنا لا بوار تاعنا طابت. Voilà, ma poire là, elle est prête. Et là, c'est le granité. Je l'ai mixé, donc je vais le mettre au congélateur, bien sûr, pendant 2 heures. نديرو granité تاعنا نديروه في congélateur مجمد ساعتين، وكل مرة نحيه ونحركو نحركو حتى يولي عندنا كيما السوربي. دونك سان غرانيتي فوالا. فوالا هنايا راني خليته واحد حوالي 20 دقيقة. لا جو لي ليسي 20 مينوت. دونك لا جي لي رومي يعني حركته ونعاود نرجعو، دونك ونعاود نحيه ونعاود نحركو. دونك انسي دو سويت جوسكا فوالا. لا جي ليسي اونكور اون دمي اور. زدت عاود خليته نص ساعة، زدت نحيته نخلطو هكذا. انا درت هاد العملية 3 مرات. دونك j'ai fait cette opération 3 fois et je l'ai laissé en tout 2 heures au congélateur. يعني الجرانيتي هذا قعد لي 2 سوايع في الكونجيلاتور. بيان سور كنت نحيه ونخلط ونعاود نرجعو. هنا واش راح ندير، هاولك راهو الجرانيتي تاعي خلاص راهو يعني واجد. راح نميكسيه غير بشوية. je vais le mixer juste un petit peu, juste l'histoire que pour avoir un granité brillant, comme on dit, avec une jolie couleur. هنا نميكسيو خطرة بشوية ونحبسو. donc il faut aller petit à petit dans le mixeur. c'est pas une purée mais juste pour enlever un petit peu le. voilà, je mixe, j'arrête, نرحي نحبس نرحي نحبس 3 خطرات c'est bon. donc 3 fois c'est bon. c'est un dessert qui est très léger, très bon, pas de sucre. Voilà, le granité maintenant il est prêt, c'est bon. donc le crumble je l'ai imité. donc le crumble تاعي فتتو des morceaux moyens, pas voilà comme ça. donc le crumble aussi pas de sucre. donc on a dit recette 0 sucre. donc le sucre de la poire c'était suffisant. voilà, il est bien croustillant et bon, le biscuit avec les amandes, ça a donné un bon goût. Là, je commence à dresser mes verrines. donc هنا نوجد les verrines ديالي. donc je mets au début le crumble. هنا نحط قبل البسكويت تاع الكرامبل. هذا التحلية الديسير هذا يجي bien في الصيف باسكو c'est un peu froid quand même. mais voilà les desserts خفيف يجي منعش. donc هاي لك لابوغ تاعنا اللي طيبناها نزيدها فوق لو بسكوي. بس ما نخرجوا شويه على الكرامبل كلاسيك. donc voilà on change un petit peu par rapport les crumbles classiques. comme ça des crumbles dans les verrines c'est joli. voilà ça change un petit peu. là je mets mon granité. هنايا درت هذاك le granité من الفوق. donc هنا عندنا 3 طبقات. donc on a 3 couches, le biscuit crumble, la poire et le granité. après on peut le faire avec d'autres fruits. نقدروا نستعملوا فواكه اخرى. هاولك كيفاش يجي. voilà. là on laisse 10 minutes avant de le consommer. نخلوه هكذاك واحد 10 دقائق قبل ما نقدموه. هنا هاملك لي فيغين تاعي راهم واجدين. زينتهم بالاتوال دانيس. التزيين تاني جد مهم. ان شاء الله نتمنى انه هذه الوصفه تكون عجبتكم. بالنسبه اللي عندهم مرض السكر بيشافيهم حتى هما عندهم الحق انهم ياكلوا. نحاولوا نديروا لهم وصفات اللي توالمهم ان شاء الله. وان شاء الله يكونوا وصفات واحده اخرى من هذا النوع. نتمنى انه هذه الوصفه تكون عجبتكم. ونقول لكم نتلاقاو في وصفه واحده اخرى ان شاء الله. ان شاء الله نتمنى انه اللي ماشي ابونيه تابوني الا شافت هذه الوصفه وعجبتها بالضغط على زر الجرس موجود اسفل الفيديو. ومرحبا بلي كومونتير تاعكم. ونشكر كاع اللي راهم يتبعوا فيا. نقول لهم يعطيكم الصحه، الله يبارك فيكم ان شاء الله. فوالا جيتكم وصفه خفيفه وما تشد بزاف اليد. هاد الوصفه هي اللي المقادير اللي عطيت لكم هما ل4 اشخاص.
هكذا نقول لكم تبقوا على خير، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.